السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ میں امید کرنا سارے سڄݨ بالکل ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ میں کیمرے تے بالکل گھٹ آندا رہنا، اکثر شاعری نال ویڈیوز پاتی رہنا ہونا، باقی فنی پروگرام ہوندن پئے۔ اڄ لائیو کیمرے تے آوݨ دے بعد میں کجھ نویں ڳالھ کر چھوڑاں یا گزارش کر چھوڑاں یا سڄݨیں کولوں ہی پچھ گھناں جو او میکوں ایندا سوہݨا تے سدھا جواب ݙے سڳدن۔ میݙے پیارے بھرو، جیرھے جیرھے سڄݨ میݙے ایں یوٹیوب چینل اختر عبرت تے نویں نویں آندے پن، او میݙے چینل کوں سبسکرائب کر ݙیسن، شیئر وی کیتی کرو، مکمل ویڈیو ݙٹھی کرو، تاکہ میکوں پڑھݨ دی، یعنی کہ چس چاؤں تے تساں ولا سݨݨ دی چس چاتی کرو۔ میݙے یارو، چوٹی زرین، بالخصوص چوٹی زرین دے وچ ڈھیر سارے ایسے ہن جیرھے شعراء کرام ہن، جنہیں اپݨا ناں کمتن، جنہیں اپݨا مقام پیدا کیتے، جنہیں دا اڄ کل سوشل میڈیا تے دور ہے۔ کجھ ساݙے ٻئے سینئر شاعر وی ہن جیرھے او کجھ ایویں چا آکھ ہݨ کجھ کنی تے ہن، لیکن نہ ایں نہ سارے شاعر میݙے واسطے افضل ہن۔ میݙی ذات توں ہٹ کے، اختر عبرت دی چنوتی توں ہٹ کے باقی جیرھے وی شاعر، انہیں دے کجھ نامیں دا تندیر میں ݙسیندا پیاں۔ او جیرھے تہاکوں چنڳے لڳن، تساں کمنٹ اچ اوہو لکھݨے۔ کیوں جو میکوں پتہ لڳے یا میݙے سڄݨیں کوں پتہ لڳے جو چوٹی زرین دے شعراء کرام وی کجھ لکھدے ہن یا لکھدے پئے ہن یا موجودہ ہن دور دے ہن، کوئی شاعر ہن۔ انہیں دے دوست وی کجھ ڄاݨدن جیرھے ایں چوٹی زرین دے وچ شاعر ہن۔ بالخصوص اے ساݙی چوٹی بیلٹ دے وچ سخی سرور کول رکھ تے، داجل کول رکھ تے، ڈی جی خان دے آس پاس دے وچ جیرھے چند ہک چیدہ چیدہ میݙے شعراء کرام من پسند دے شاعر ہن، جیرھے سارے میݙے، میں آکھیے میݙی ذات توں ہٹ کے باقی جیرھے شعراء کرام ہن، او میݙے کولوں افضل ہن۔ ضروری نہیں کہ میݙا ناں ہی کمنٹ اچ آ ونڄے، نہ، قطعی طور تے نہ۔ تساں بالکل منصف بݨ تے ݙسیسو کہ چوٹی زرین دے وچ سب توں بزرگ شاعر ہن جناب عشرت لغاری صاحب، جیرھے کہ تھوڑی تھوڑی ہݨ شاعری گھٹ کر ڳن۔ میݙا دل آہدے جو ڈھیر ساری کائنی پروگرامیں تے ونڄ سڳدے۔ اوندی عمراں دا تقاضا ہے، بیمار رہ ویندن، اللہ اونکوں سکھی صحت ݙیوے چا۔ اور اوندے بعد ولا عشرت لغاری دے بعد جناب منصور اصغر چنگوانی صاحب، ڈاکٹر جلال قیصر صاحب، منشا فریدی، سلیم سرمد، ولا حاجی فقیر محمد، ڈاکٹر عاشق حسین عاشق، یاسین صابر، احمد نادر، ذکاء اللہ، عادل تالپور، جاوید جوہر تالپور۔ معذرت نال جو جیرھے شعراء کرام دے ناں اڳوں پچھوں تھی ونڄن یا میں ناں ہی وسر ونڄاں، معذرت۔ ساݙے پیارے من موہݨے بھرا جناب ظفر ادرش، اللہ تہاݙا بھلا کرے۔ انہیں توں ہٹ کے یاسین صابر تھی ڳیا، اوندے ولا شاگردیں دے وچوں سئیں اکمل حسین اکمل، اسد جلال تالپور، عرفان فانی، میں تہاݙا ڳالھا بھرا اختر عبرت تھی ڳیا، تنویر ضامن، راشد مذنب، میر کوثر تھی ڳیا۔ چوٹی زرین دے جیرھے شاعر میݙے سامݨے کجھ کجھ میں دوست ہوندے پن۔ میر کوثر تھی ڳیا، جناب قربان حسین قربان چوٹی زرین دے ہن۔ باقی وی ملک موسیٰ صاحب تھی ڳیا، اور باقی شاعر وی ہن جیرھے میݙے سامݨے آ ڳئے، میں انہاں دا ناں وی گھن گھنساں۔ جناب تاج محمد تاج، جیرھے کہ حسینیت لکھدن۔ باقی وی میں شعراء کرام ڈھیر سارے ہن جیرھے او شاعری کریندے ہن، کجھ کریندے پن، کجھ گھٹ کر ڳئن۔ اے شاعری چلدی تاں ہوندی ہے بزمیں دے سر تے اتے، بزماں اگر نہ کم کریندے پیا ہون، فعال نہ ہوون، تے شاعری ٻہوں گھٹ تھیندی ہے۔ تساں مہربانی کریسو، اپݨے کمنٹ باکس اچ تساں میکوں ݙسیسو کہ ہݨ کون شعراء کرام جیرھے ہن سݨن، اپݨی من پسند دا کوئی جواب ݙیسو، کیوں جو ایندے وچ اساں شعراء کرام دی اصلاح تھیسی، تھوڑا پتہ لڳ ویندا ہوندے کیرھے سڄݨ یا دور حاضر اچ کیرھا سڄݨ وچ شاعری کریندا کھڑے، اور شعراء کرام کوں کیا صنف لکھݨی چاہیدی ہے۔ عشق، مجازی، حقیقی، پیار، پوتر، چھلا، مندری یا کہیں دے ݙکھ، جیرھا کجھ لکھݨا پوے، او اپݨا کھلا کمنٹ کر سڳدو۔ جیرھا جیرھا اخلاقیات دے دائرے اچ جیرھا اعتراض ہووے، بالکل ݙس سڳدو، تساں کوں عام چھٹی ہے۔ میں پیار تے محبت نال میں اپݨا جیرھا کہ ڈیلی بیسس دے اتے میݙی ویڈیو اگر آوے، او میݙا سڄݨ بھرا ݙیہدے۔ اگر 4 مہینے دے بعد ہی ویڈیو لڳے، او ضرور ݙیہدے اور بھال اچ رہ ویندے۔ او جناب لال خان ہے، میݙی نیاز مندی قبول کریسن چا۔ سڄݨو، ایں ویڈیو کوں جو پورا ݙیکھسو نا، او ساری میݙی ڳالھ سمجھ آ ویسی۔ سارے سڄݨاں کوں میݙی طرفوں محبت، نیاز مندی قبول کریسو چا۔ اڄ دا ولاگ بھیڄݨ دا مقصد ایہو ہے صرف اور صرف اساں چوٹی زرین دے آس پاس دے کوئی شاعر ٻئے وی ہن پئے۔ داجل دو لڳے ونڄو، محمد علی شاطر تھی ڳیا، عبدالکریم ناز شاد تھی ڳیا، باقی وی اتھوں دے ٻئے ݙو چار دوست ہن جو ہوسن پئے، خلیل فریدی صاحب تھی ڳیا، باقی دوست سڄݨ تھی ڳئے۔ تہاݙی پسند دا کوئی شاعر ہووے، گو جام پور دا ہے، چوٹی زرین دا ہے، سخی سرور دا ہے، ڈیرہ غازی خان دا کوئی شاعر ہے، جیڑھا تہاݙی من پسند دا ہووے شاعر، کمنٹ اچ واہ دل، اے سپیس کولوں ہٹ کے وی اوں شاعر دا ناں لکھ ݙیسو۔ اے تہاݙی کمال مہربانی ہوسی، میں تہاݙے کمنٹ دے بھال۔ جیوو ہو ساݙے پیارے شعراء کرام دے وچوں جیویں جناب اے ڈی عاشر صاحب رمداݨی، اے ڈی رضوان صاحب، انہیں دوستیں دے وچوں ہی کوئی دوست تہاکوں اچھا لڳے۔ باقی میں معذرت چاہنداں شعراء کرام کولوں، میݙا ہی کھوپ ڳئی اگر کوئی ایندے شاعر دا ناں نہ پیا یاد ہوندا ہووے تے رنج نہ تھیسو۔ اگر انہیں دے وچوں وی کوئی شاعر سارے سڄݨیں کوں پسند ہووے تاں انہاں دا کمنٹ ضرور کریسو جانی۔